قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. ወንድሞቼ እና እህቶቼ ባለፈው ትምህርታችን ላይ 63ኛ ክፍላችን ነበር ያየነው። በዛሬው ደግሞ 64ኛ ክፍላችን የምናይ ነው የሚሆነው። ባለፈው ላይ ስናይ የነበረው ሐልን በተመለከተ ነው። ዛሬም እሱን አስመልክተን የተወሰኑ አንስተን የአላህ ፍቃድ የሚሆን ከሆነ ወደ ተሚዝ እንገባለን ማለት ነው። الحال أن تكون الأصل فيها أن تكون منتقلة. حال ብዙ አይነት ወሬ አላት። ባለፈው ትምህርት ላይ እንዳነሳነው تكون ايش مؤسسة ومؤكدا، ذكرنا هذا. والمؤكد أيضا قلنا إما أن يكون مؤكدا لصاحبه، وإما أن يكون مؤكدا لعامله، وإما أن يكون مؤكدا لمضمون عامله. هذا كله سيأتي إن شاء الله تعالى. الله فكر كونه الألفية كف ودالو كتاب وشنير يمنا يونو ميهونو بتقلو بزي ملكو كاين. ليلو والحال الأصل فيها أن تكون منتقلة، تراماج نو متونو، بمعنى أن الحال منتقلات مالت አንዴ የሚኖር አንዴ የማይኖር وقد تكون لازمة ትችላለች። ይሄን በማየት ደግሞ نقول الحال تنقسم إلى قسمين، حال منتقلة وحال لازمة. حال منتقلة ማለት አንዴ የሚሰራ የሚቀር جاء الأمير راكبا እንግዲህ ሁሌ እንደጋለበ አይኖርም። አሁን ሲመጣ እንደጋለ ሲመጣ ራሱ በመጂእ ሲወሰፍ ሁሌ ራሱ በሩኩብ ነው ማለት አይቻልም። ይሄ منتقل ይባላል። لازمة على خلاف الأصل تقول مثلا خلق الله الزرافة يديها أطول من رجليها. አሁን ቀጭኔቱን ፈጠራት፣ እጆቿ ተእግሮቿ የረዘሙ ስትሆን፣ እጆቹ የሚለው የፊት እግር ለማለት ነው። ሪጅል የሚለው ደግሞ የኋላ እግር ለማለት ነው። وهذا حال لازمة لها، ይሄ حال لازم ነው ግን አልጠቀሰም እሱ። ومن الأمور المهمة حال ስትነሳ መነሳት ያለበት ነገር صاحب الحال የሚባል ነገር አለ። እንተቢው ሁና صاحب الحال حال ሁለት ጥቅም አላት يا جماعة، ሁለት ጥቅም አላት። እንዲህ ይላሉ ሲገልጹ هي قيد لعاملها وصف لصاحبها، وصف لصاحبها وقيد لعاملها. ما معنى هذا؟ ምን ማለት መሰላችሁ? حال صاحب الحال አለ። صاحب الحال ማለት በሷ የሚገለጸው አካል ማለት ነው። خير ለሱ ባህሪ ናት፣ وصف له. طيب قيد لعاملها ማለት ደግሞ ዓሚሏ ፊዕሉ የሚነሱባት ነገር ትገድበዋለች። ለምሳሌ جاء الأمير راكبا የሚለው ምሳሌ ስንወስድ ሹፉ جاء ዓሚል የሚባለው ይሄ ነው። الأمير صاحب الحال የሚባለው ይሄ ነው። جاء الأمير راكبا جاء ያለውን ገድበዋለች። يعني المجيء ليس مطلقا بل هو مقيد بالركوب. واضح يا جماعة؟ صاحب الحال دمو الأمير موصوف بالركوب، وصف إيش لصاحبها تبالي. الناس صاحب الحال يبال ندال لمواقع قدلال. وذلك الصاحب صاحب الحال من لو نقر لا يكون إلا معرفة. ما تنو لا يسلال تنسانو يا مسوت يالوت معرفة نومي هنا أو نكرة بمسوغ وين كرانو لهم جاء الأمير واهن لبلاችሁ تكون الأمير አልገብተበታል أصبح إيش معرفة. وقال تعالى خش عن أبصارهم يخرجون من الواو، خش عن حالنا حال مقدم نو أبصارهم يخرجون واو صاحب الحال هنا. بمسوغ من لو دم، وإما أن يكون بالإضافة وإما بالصفة يعني مو بتباو متلا الخبر لين دورانو وين اسمه لنا. قال تعالى في 4 أيام سواء للسائلين، في 4 أيام سواء للسائلين، سواء حال صاحب الحال 4 لأنه أضيف إلى أيام خصص.
تخصيص ስለተደረገ በዚህ ነው የሚሆነው በሉ ثم قال المصنف رحمه الله ومنه من ذا بالفناء قاعدة وبعته بدرهم فصاعدا ومنه أي ومن الحال كحال نوم من مدبو من ذا يمان بالفناء بجج الساولاي بميداولاي قاع الفناء بكسر فيه المكان المتسع أمام الدار كجبيو وتعابلو يالو ميدا كواس متشاجة منامن السو نو قائدا يتكمت أسيهن وبيعته بدرهمين ببر شتكلت فصاعدا فذهب الثمن صاعدا نو نزيه زي بيت لا يتتكسو حالوج هنا نقر قالت يازوناتشو الحال إما أن يكون عاملها مذكورا أو محذوفا حال عامل مذكور لهوني جلال محذوف لهوني جلال أهون ومنه من ذا بالفناء مالت عامل مذكور هنا متضمن لمعنى الفعل هنا تملكته الحال إما أن يكون عاملها فعلا صريحا إما أن يكون عاملها فعلا إيش صريحا كل فعل صريح هنا فعل هون جلال عند هلتنيا إما أن يكون اسما متضمنا لمعنى الفعل فعل أدلة ግን የፊዕል ማዕና የቋጠረ ወይም የጠጣስም ሊሆን ይችላል ተግባባን هذه واحدة ثانيا إما أن يكون ذلك الفعل مذكورا وإما أن يكون محذوفا محذوف ሊሆን ይችላል مذكور ሊሆን ይችላል ተግባባን يا جماعة እዚህ ቤት ላይ አሁን የፈለገው ሁለቱንም ነው وقوله ومنه من ذا بالفناء قاعدة ያለው لما كان عامل الحال ما فيه معنى الفعل دون حروفه ما فيه معنى الفعل دون حروفه يفعل معنى ያለው ደግሞ ለሁለት ስለሚከፈል ነው يا جماعة انتبهوا يفعل معنى ያለው ደግሞ ለሁለት ይከፈላል ما فيه حروف الفعل وما ليس فيه حروف الفعل حالا የሚሰራው فعل ነው ወይ የፊዕልን ትርጉም የያዘ ነው የፊዕልን ትርጉም የያዘ ደግሞ የፊዕሉን ፊደሎች አብሮ ይይዛል ወይ አይይዝ ይሄ ሁሉ ደግሞ ወይ ይወድቃል ወይ ይጠቀሳል ፊዕሉ ደግሞ ወይ ይወድቃል ወይ ይጠቀሳል የመጀመሪያው ومنه من ذا بالفناء قاعدة ያለው ومن الحال التي عاملها اسم تضمن معنى الفعل دون حرفه كذا ነው የሚመደበው وهو ذا ያለው ቃል ነው ذا ያለው ቃል عامل ነው اسم الإشارة لما فيه معنى الفعل وهو أشير የሚለውን ጥቆማ ስለሚያደርግ ማለት ነው አሁን من مبتدا ናት ذا خبر ናት قائدا حال ነው قائدا حال ማን ነው የነሰበው ካልከኝ ذا ነው የሚለው ምክንያቱም ذا وإن كان اسم إشارة بتون እንኳን لكن في ضمنها معنى أشير معنى አለ ገባችሁ تضمنت معنى الفعل دون ماذا حروف ሳይኖር እሱን ተضمن አድርጋለች ናበሉ طيب أو نقول ذا مبتدا مؤخر من خبر مقدم قائدا لنرى እንችላለን وعلى هذا صاحب الحال إن حاله لم يختلف بقدمه كل ببالو من مبتدانا كالك ذا عامل الحال نو كال صاحب الحال ما نو ميهونه ويمن نو ويم دمو من يالنو راسو نو ميهونه كمبتدا ليهون نو عند على مذهب شوي نو ميهونه عاملاته ግን مختلفون ምክንያቱም من عاملها ايش الابتداء مبتدانا ብለናል قائدا عاملها ايش ذانات ስለዚህ صاحب الحال እና حال عامሉ አይለያይም ያ እንዳይመጣ ዛን ሙብተዳ እናርጋትና ይላሉ من ያለችው ምን እናርጋት خبر مقدم ከዛ በኋላ قائدا የሚለው منصوب بذا من የሚለው مرفوع بذا لانه ذا مبتدا ስለሆነ خبر ስለሆነ على هذا اتحد عامل الحال وعامل صاحب الحال قاعده ስላለ صاحب الحالና حال የሚሰራቸው ነገር አንድ መሆን ስላለበት ነው አሁን من خبر مقدم በመተሆንልን ጊዜ خبر مقدم ስትሆን الخبر مرفوع بالمبتدا ليس كذلك حالንም ደግሞ አሁን ዛናት የሰራቸው ያል ነው አይደለም ነው فاصبح عاملهما واحدا እንዲህ አድርገን ማዕረባችን የተሻለ ይሆናል ማለት ነው ለማንኛውም እሷ የሰራችበት ምክንያት لتضمنها معنى ايش الفعل كذلك تقول مثلا زيد عند عمرو قاعدا عندنا يسرعه ظرف استقر من لا زوست ايه وبكر
في المسجد مصليا تلال مصلينا حال في المسجد على جار مجرور يسروا لمن كالاتشوين جار مجرور معنى الاستقرار معنى الكون سلالبت يمنصب بقعت علونا ومنه من ذا بالفناء قاعدة عملوا كالزهنة لمالتنا يا جماعة. طيب وبئته بدرهم فصاعدا إيه دمو عامل الحال كما قلت لكم محذوف مذكر لهون يجلال بلنا لا وهذا محذوف هنا بتمثالنا. الحذف أيضا ما أن يكون وجوبا وما أن يكون جائزا لابد أن نفهم هذا أيضا. عامل الحال سيودك ويبواجب لهون يجلال ويبجواز لهون يجلال. يجواز لمثال قرنة اللفظية لهون كيف جئت سلام ترينياله راكبا فقط راكبا بتشانو متلين راكبا يالو አሁን عامله محذوف عامله ورقان من جئت ميلون تبابنا جماعة جئت ميلون لماذا؟ لأن كلمة جئت مذكورة في السؤال كيف جئتك قالكم عرفت الآن السؤال دليل واضح على هذا العامل المحذوف في الجواب راكبا بله مرسس الستين يمنك أدرو جئت مهون يتهوك على مال هذا قارنة لفظية يبال ربما يكون قرينة حالية ومعنوية تقول للمسافر مثلا راشدا مهديا تلوال دقنا لم يقبع سوية دمو مسرورا تلوال مثلا رجل يريد السفر أو خرج للسفر تقول راشدا مهديا تلوال سافرهن رشد يعلو يتكأنيهن يتمجهيهن لا معنى تقبان لقبع سوية دمو مسرورا رجعت مسرورا مالت هيك قرينة من يبالي قرينة إيش معنوي يبالي. طيب يوجبون راسو زقاء أيانا السونو من هنا يوجبونا انديت نبر تقديرو مليون كافتابوها لمن أين ميهونو. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. السلام عليكم ورحمة الله وبركاته. فيحذف عامل الحال أيضا وجوبا بوجوب مركبة تعالى فهذا مثل له بقوله وبئته بدرهم فصاعدا ملو حال منصوب وناصبه محذوف وجوبا. قالوا يزهم سايا من أين النوسيبال قالوا وهي الحال التي بين بها ازدياد في مقدار أو نقص بتدريج أيه مجمرا وين مكنسن مياسايو بايهون بتدريج كاس بكاس عندنا نجار سيجمر كاس سيالي يجمره سيكنسم كاس سيالي يكنسه እንደዛች አይነት حال የአንድ ነገር መጨመርና የአንድ ነገር መቀነስ የምታሳይ حال عاملوا يودقال وجوبا لا جوازا. قالوا لكثرة الاستعمال التخفيف وجوبا يورقبت بلو يقلصوتال لهن على كل حال. مثلا يقولون بئته بدرهم فصاعدا مثلا يتناقروا هن بئته ይሄን ነገር ሸጥኩት بدرهم በአንድ ብር ሸጥኩት فصاعدا حالو እንግዲህ ነው فذهب الثمن صاعدا بين بهذا الحال الازدياد ጭማሪን እያሳየኩ ነው ከዛ እየተወደደ ሄደ ማለት ነው فصاعدا ማለት فذهب الثمن ጊዜው ማን ነው ዋጋው ሄደ صاعدا ከፍ ያለ فسافلا ልም ይችላል فزاد الثمن قدموا ላይ እዚኛው ላይ ደግሞ فنقص او فانحط سافلا ነው واشترطوا لنصب هذه الحالة أن تكون مصحوبة بالفاء أو بثم لا بالواو لفوات معنى التدريج. مثل هذا عامل الحال وجوبا ميوركبتنا ونوملا. طيب ننتقل إلى التمييز حال نتخلص منه بعد ذلك كزيبها لا حالا تقلل لارقا كجرسنا بها ولا تمييز قبله. قال رحمه الله وإن تريد معرفة التمييز لكي تعد من ذوي التمييز فهو الذي يذكر بعد العدد والوزن والكيل ومذروع اليد ومن إذا فكرت فيه مضمرة من قبل أن تذكره وتظهره إلى تمييز من رزي ورزم يعلنه اندحل من دنو ميلو وإن تريد بالتفلق معرفة التمييز
ተምይዝን ለማወቅ ብትፈልግ አይ ማዕሪፈተ መሐል ተምይዝ ይላሉ። የተምይዝን ቦታውን ለማወቅ ብትፈልግ ሊከይ ቱዓዳ እንድትቆጠር ሚን ዘዊ ተምይዚ ሚን ዘዊ ልሙመይዚን ሚን ልሙመይዚና በይነ ልሓሊ ወተምይዝ ሓልና ተምይዝን ለይተው ከሚያውቁት ሰዎች እንድትሆን አው ቁል ሊተኩነ ሚን ልሙመይዚና በይነ ልአሽያእ ነገራቶችን ሳያደባልቁ ልይት አድርገው ከሚያውቁት ሰዎች ለመሆን የምትፈልግ ከሆንክ ፈሁወ ለዚ ተምይዝ ብሎ ማለት ያ ነው። ወይ ቦታው የተምይዙ ቦታ ብሎ ማለት ያ ነው። ዩዝከሩ ባዕደ ልዓደዲ ከቁጥር በኋላ የሚመጣ 99 ናዕጃታን አየህ፣ ባዕደ ልዓደድ ነው የመጣው ይሄ ነው። ወልወዝኒ ከመመዘኛ ነገር በኋላ የሚመጣ ወልከይሊ ከመስፈሪያ ነገር በኋላ የሚመጣ ወመዝሩዑ ልየዲ በእጅ ከሚከነዳ ነገር በኋላ የሚመጣ በሜትር የሚመተር ለማለት ነው። እሱ ነው ተምይዝ ብሎ ማለት። ስንት ነገር ቆጠረ? 4 ነገር። አልዓደድ፣ አልወዝን፣ አልከይል፣ መዝሩዕ ልየድ። መዝሩዕ ልየድ አልሚሳሓ ብለው ይገልጹታል። ጠይብ 4 ከነዚህ ከአራቶቹ ነገሮች በኋላ ላይ ነው ተምይዝ ሊመጣ የሚችለው እያለ ተምይዝ ከነዚህ ከአራቶቹ ነገር በኋላ ነው የሚመጣው። ወሚን ሚን ያለችዋ ቃል ወመን ብሎ ሐረካ አድርጎታል። ትክክል አይደለም፣ ሚን ነው። ሚን ያለችዋ ኢዛ ፈከርተ ማዕናሃ ጠብዓን ራሷን ቃሏን ታገኛታለህ ማለት አይደለም፣ ትርጉሟ ነው። ኢዛ ፈከርተ ፊህ ተምይዙ ላይ ስታስበው ፊህ ሙድመረቱን ሙድመር ሁና ነው የምታገኛት። ታስተነትን የፊ ማዕና ተምይዝ ላይ ታገኛለህ፣ የሚን ማዕና ታገኛለህ የፊ ተምይዝ ላይ። ታስታውሱ ከሆነ ሓልና ተምይዝ ከሚለያዩበት ነገር ብለን ስንቆጥር አልሓሉ ቢማዕና ፊ ቁልና التمييز بمعنى مين ብለናል። እሱን ነው የሚነግረን እኮ። ለምሳሌ 99 ናዕጃተን እኮ ማለት ሚን ናዕጀቲን ነው፣ በያን ነው። አየህ 99 የተባለውን የተገለጸ አይደለም። ሚኒል በያንያ ለተምይዝ ከማዕና አንጻር ትገጥማለህ ማለት ነው። ሚን ቀብል አን ተዝኩረሁ ሊናስ ለሰዎች ከመግለጽህ በፊት አንተ ተንጢቀ ብሂ ነው። ወቱዝሂረሁ አጥፈት ተፍሲር ነው ራሱ ነው አንድ። ወይም ሚን ቀብል አን ተተዘከረሁ ፊ ቀልቢከ ወቱዝሂረሁ ሊገይሪከ ልብህ ውስጥ እንደው ትዝ ሳይልህ በፊት መጀመሪያ ያለ ነው። ወቱዝሂረሁ ሊገይሪከ ለሌላ ከመንገርህ በፊት ምንድነው ማዕና ሚን ካኢኑን ፊል ወድኢ ልዓረቢ ተምይዝ ላይ አረቦች ይህን የሚያደርጉት ነው እያለ ነው። እንግዲህ ይሄ ሁለታቸውንም በአንድ ባብ ላይ ነው ያደረጋቸው። ባለፈው ትምህርት ላይ እንደተነጋገር ነው ወልሓሉ ወተምይዙ መንሱባኒ ለእክትላፊ ልወድዒ ወልመባኒ ብሏል አይደል? ጀመዐሁማ ፊ ባቢን ዋሒድ በአንድ ርዕስ ያደረገላቸው ለምንድን ነው? ሊአነሁማ የሽተሪካኒ ፊ ኡሙር በብዙ ነገሮች ስለሚገናኙ ነው። ወቀድ ዘከርና ወኢን ፍተረቃ ቢኡሙር በብዙ ነገሮች ቢለያዩም ወቀድ ዘከርና ባዕضሃ አይضን ይሄ ነው። ከዛ ውስጥ ምንድን ነው ተምይዝ የሚገኝበትና ሓል የሚገኝበት ከቦታ ይለያያሉ። እነዚህ ከአራት ነገሮች ቦታ በኋላ ተምይዝ ይመጣል። ይሄ አንዱ ነው። ሌላው ሚን የምትለዋ ማዕናዋን ተምይዝ ላይ ታገኘዋለህ፣ ሓል ላይ ግን ፊን ነው የምታገኘው እያለ ነው። طيب نرجع. التمييز ذكرنا فيما تقدم هو مصدر ميز يميز تمييزا، وقلنا يكتب بياءين أو بياء واحدة وإن كان الأول هو الصحيح. طيب لا تميز على البلد. وذكرنا أيضا ترجم من دنو ببال تمييز مالت مليتنا وبلنال أيه مليت بلن عبرتنا تقبلنا يا جماعة عفوا. ثم التمييز هذا في اللغة عندك كأنه مليثنا بلن استشهدنا بقوله تعالى وامتازوا اليوم أيها المجرمون تليوا مالتنا ترجموا بلنا خير. وأما اصطلاحا قلنا فيما تقدم التمييز هو الاسم المنصوب الفضلة المبين لمن بهم من الذوات. نعم. وقولوا في عبارة أخرى هو اسم نكرة فضلة متضمن معنى من يرفع إبهام اسم
أو إجمال نسبة والكل صحيح. انتبهوا الآن في التعريف تمييز بلو مالت سمنه فعل بفصل دون يجلم عندهم تصوصوا كونها هنا حالنا تمييز كميل يبت الحال تكون جملة فعلية وجملة اسمية وتكون جارا ومجرورا وتكون ظرفا. وأما التمييز فلا يكون إلا اسما بس اسم بشكل هنا خير. طيب نكرة قال إذن التمييز هو نكرة وهذا أيضا قد تقدم في قول المصنف فيما تقدم فضلا هنا منكرا بعد تمام الجملة قال منكرا بعد تمام الجملة يعني الحال منكر والتمييز منكر. نعم فضلا ما من إنه يعني المعرفة يهونم وهذا قد ذكرنا أيضا تمييز معرفة يهونا اللي نعم عند الكوفيين ويستدلون بمثل قول الشاعر وطبت النفس يا قيس عن أمري. النفس قال جبت عليك النفس دمو تمييز وطبت لالنا تمييزه أصبح معرفة لال. البصريون المحققون منهم يقولون إن ال هنا زائدة ال زائدة نميلت وطبت نفسا ال لا معنى لها ليست معرفة نميلت تقبلنا يا جماعة. فلذلك اتشي زائدانات فلم يكن التمييز معرفة زائدات كونش معرفة مالت عيتشان. فضلانه بلنا وهذا قد تقدم أيضا معناه متضمن معنى من وهذا الذي أشار إليه بقوله ومن إذا فكرت فيه مضمرة يعلو الصنو فخرج بهذا التمييز الحال لماذا؟ لأن الحال متضمن معنى في لا إيش معنى من. طيب يرفع إبهام اسم يأندن سم مبهمنات نوم يانساو دبك النات خفاء عند سم من عنده يتوكم تمييزه سمات عجن يبرر كما ذكرت لكم كثيرا اشتريت 20 هيا جزاو 20 مليون مبهم يحتاج لبيان فتقول سيارة أو تقول بيوتا وكذا خير أو بيتا أو إجمال نسبة ويمدمو ينسبان خفاء نوم يجلس أو ينسبان خفاء نوم يجلس أو يعلم. فنأخذ من هذا التمييز ينقسم إلى قسمين فهذا أمر مهم. تمييز هلت كفلت شعلت. القسم الأول ما يسمى بتمييز النسبة تمييز النسبة من بالال. القسم الثاني ما يسمى بتمييز المفرد بتمييز المفرد. تمييز النسبة تمييز الجملة من بالال. تمييز المفرد تمييز المفرد يميبالو دغمو بعد العدد منامن بعد الجوامد ميمطوت يونت ناتشو. إذن التمييز ينقسم إلى قسمين مالتنا ሁለት ክፍሎች እንዳሉት تمييز المفرد تمييز النسبة تمييز الجملة تمييز المفرد تمييز الذات تمييز النسبة ሁለት ስም ያላቸው ልብ በሉ تمييز ايش الذات تمييز مفرد ሁለቱም አንድ ነው تمييز ايش النسبة تمييز الجملة እዚህም ሁለት ስም ነው ያለው እዚህም ሁለት ስም ነው ያለው والتمييز النسبة تمييز النسبة የሚባለው وهو ما يبين نسبة جملة የجملة نسبዋን ነው የሚያሳየው نسبዋን ነው የሚገልጸው بين الفعل والفاعل بين المبتدا والخبر إبهام ነበር ያንን ኢብሃሙን ነው የሚገልጸው فنقول مثلا طاب محمد أمارة ትላለህ ከምን አንግል ነው ያማረው ነፍሰን ከነፍሱ አንፃር አሁን እቺ ማማር የምትባለው ኢስናድ የሆነችበትን ነገር ነው እየገለጸው ያለው ይሄ تمييز النسبة ይባላል على كل حال قولوا تمييز ለሁለት እንደሚከፈል ያዙ አንደኛው تمييز المفردና تمييز الذات የሚባል ሁለተኛው ደግሞ تمييز الجملة እና تمييز النسبة የሚባል تمييز المفرد ምንድነው تمييز الجملة እና ምንድነው የሚለውን ኢንሻአላህ ዛሬ ሰዓቱ ስለተናቀቀ በሚቀጥለው በደንብ የምናየው ነው የሚሆነው መትኑ ላይ ያሉትም ደግሞ تمييز النسبة ነው ወይስ تمييز المفرد ነው የሚለውን በደንብ የምናይ ነው የሚሆነው ኢንሻአላህ وإلى لقاء آخر فالسلام عليكم ورحمة الله وبركاته. قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسر عليه أن يحفظ ما قد نثرا.